ڀاء ڪاڏي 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 ڇا ٻڌي؟ کرپيل ادو مري ويو. هي منهنجي لاء ڏڪار ڇڏي ويو آ. مان ته جي ڦاٿو آهيان هن کان. مان ڏڪار نه آهيان چاچا، تو مون کي ڇا کارايو آ؟ اڙي کائڻ لاء ته پري، پر توکي ڪير سمهڻ به ڪونه ٿو ڏئي پنهنجي گهر ۾. چاچا، پنهنجو گهر جيڪڏهن ٺهرائين ته هن در هن در سمهڻ جو ڪهڙو لاچار آ؟ ها، هي گهر به توهان جي پيء جو گهر آ، ٻڌايو توهان ٻئي سمهندو يا اهو جمعو سمهندو؟ مان سمهندس کڙپيل، اوطاق تي سمهندو چاچو. ڇو، توکي اوطاق تي نانگ ٿا کائن ڇا؟ چاچي، رات اوطاق تي مهمان آهن، سڄي رات ڪندا ڪچهري، پوء مون کي ننڊ ڪٿان ايندي؟ اچ ابا اچ، مان ٿو سمهاريان ڀاء. کڙپيل، مان ڀلا مور جي کٽ تي سمهان؟ متان متان کٽ تي ستو آهين، ڇا ٻڌي؟ اڌ رات جو مارو مور ڀاء توکي ڪلهي تي کڻي ٻاهر اڇلائي ايندو. کٽ تي ته سمهين، کڻي وڇائي تڏ ويندي سمهه ۽ صبح جو سوير اٿي وڃجان، اسان ستا ئي پيا هجون. چاچا، هاڻي مهرباني ڪري تون وڃ، اسان پاڻ ئي تنهنجي موبي کي سنڀاليون ٿا. امان، هن جو خيال ڪجو، مان اوطاق تي هلان ٿو، اتي مهمان ترسيل آهن. هي اتي ئي پيو هوندو چاچا، تون فڪر نه ڪر. صبح جو نيرن ڏي ڪرائي پور ڇڏجوس، ڇورو بکارو آ. ها ها نيرن ڪرائيندومانس. ڇا ٻڌي؟ ۽ تنهنجي لاء ته اڦراٽا پچائي رکنداسين، تون رڳو گوڙي ڪري وٺجانء. ها اڦراٽا؟ پوء مون کي به ڏجو. اڙي ماٺ ڪري هاڻي سمهي پئو. اسان کي اڻڀي ماني ڪونه ٿي ملي، هي وري اڦراٽا ٿو کائي. چاچا جيڪو حال آهي نه، تنهنجي هن موبيء کي ڏينداسين. حال اهو آهي ته مون وارو گهوڙو به هاڻي پلال ٿو کائي. سواري ٺپ ناهي، ڇا ٻڌي؟ شهر وڃڻ لاء ڪير تيار ڪونهي. هاڻي تقريرون ڇڏ، ڇورو اتي ئي هوندو، صبح جو نيرن ڪرائي پوء روانو ڪجوس. ابا، کڻ اهو تڏو، سمهي پئو، کڻ گن گهٽ، ۽ صبح جو سوير نڪرجان بابا. اڍائي ۾ نه اٿون نه اسان جي اٿڻ کان اڳ ۾ هليو وڃجان. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.